سلام و درود و دراہ بات گلیں راج۔ مرچی اے ویڈیو ندریں دبئی ءِ ناکوزاتک ناصر رحیم ءِ ناما۔ ناصر جان مدام منا گوشی کہ ویڈیواں زیادہ دراج بکن، خاص کر کہ کورے گوں نظارگ، شوکیں ملکے آپانی نظارگ باں۔ بلے ناصر جان ادا ویڈیوانی دراج کنگ ءِ مقصد اپلوڈ نہ بوگ ءِ بلاہیں مسئلہ است انت، پرچا کہ ادا ڈیٹا باز کمزور انت اور مثلا ڈاؤنلوڈنگ ءِ ایم بی باز کم انت، جو پی ٹی سی ایل نیٹ ءِ توکا یعنی 1% انت۔ تو یعنی اپلوڈ بوگ انچو مسئلہ نیست انت، بلے ڈاؤنلوڈ اگہ تو بکنے، ایشی ءِ آپشن باز کمزور انت، انچو کتگ کمزور بہ بی۔ ملک ءِ حالا تو وت سرپدے کہ ملک چوکیں شوکیں ملکے۔ اور ما گوشاں با ہمے نظارگاں ما کجام وڑا اپلوڈ کنیں، اللہ زانت و ما زانیں۔ یعنی بلکیں دو روچ ہم لگی ہمے، یعنی 5 یا 6 منٹ ءِ ویڈیو مارا دو دو سے سے روچ لگیت۔ باقی ما ہرچی نظارگے گپت کو، وتی کیمرہ چماں کیپچر کت کو، شما واسطہ ندر کو۔ اور نہنگ ادا بچارے آپ جو استا، آ ٹائم ما شمارا گوشت کہ 30 فٹ آپ ایں، بلکیں شاید گیشتر ہم بوت کن۔ چانو ای کہیر چچو برزا شندا یلائیں، یعنی کہیر اے جاگہ بچارے چچو یلائیں، آبری کہیرا گوں دیم پہ دیم آپ، یعنی انگا جال آپ تچگا، یعنی انچو آپ باز بوتا۔ تو ما رندے چندے نظارگ نہنگے یعنی مرچی نیلا سیمی یا چارمی روچیں۔ تو ہمے نظارگاں چارمی روچیں نہنگ۔ نو ادا اگاں مثال کوشش بکنے تو نہنگ اگاں پشتا آپ میاری تو گوپگ جت کنے۔ گوپگ بلاہیں محنتی جگر کا، یعنی جنگی گوپگ بلاہیں محنتی لوٹی چو وشیں و دل جن جاگہ بلا ہمیشیں اے جاگہ تو گوپگ کت کنے۔ پرچا آپ جگر کا روگ آئیں دا، یعنی شوقیں شوقیں ماہیگ تو گپت کنے۔ اور انو ملک کے موسم سرد ایں۔ انچو گوشاں 11 تاریخ یا 12 تاریخ رمضان ایں۔ دو نی تقریباً یا دہیں روچاں بچتگاں۔ تو اے ویڈیو بارے کدی کہ شمارا سر بیتیں۔ کوہن نظارگاں بچارے انو ملک انچو یعنی ششتہ صاف ایں۔ ملک ءَ شریں روڈ بہ بی، شریں مثال جاگہ بہ بی، یعنی ملک ءِ طریقہ سرا کار بہ بی، ملک سک ڈولدار ایں، سک وش ایں۔ گونڈوئی نزاناں چی کنگا ایں۔ بہرحال، ما ہمینچو شمئے واسطہ گپت کو ناصر جان، ما ہمشیں گپت۔ باقی ہر کجا وتی خیال ءَ بدارے گوں اور اللہ ءِ میارے۔ شمئے کستر ولی داؤد۔ اور مدام وتی بلوچ زبان ءَ ریسپیکٹ بدیے، پرچہ زبان ہست ایں، شما ہست ایں۔ یا کہ وتی وجود ءَ انچو مثال ءَ، یعنی ہما چیز ءَ شما زانے ریسپیکٹ دیے، ہما نیمگا وتا بکشے۔ بلے مین چیز تی زبان ایں، زبان ءِ مدام خدمت ءَ بکنے۔ ہر جاگہ وتی زبان ءَ گندے تو زبان ءِ لازم لائکی کمنٹی بکنے، تی شمئے زبان دیما بروتیں۔ پرچہ زبان ہستیں، ما شما ہستیں، زبان نیستیں تو ما شما ہم کہ ہوم کے میلے میں بچڑ گیا۔ گڑا ما شما بزاں بچڑتگیں۔ باقی گزن نظارگ ہرچی مئے چمان دستا کپت، ما ہمینچو کتگ کہ ترت کو، ما ایشانی واسطہ ٹیم کشگ لوٹی۔ نو ما ٹیم کشت، سائیکلے زرت و در اتکیں، ٹریکٹر والا ما دی ریک برگایا، او ریک انچو ششتہ صاف کتہ۔ اور مچکدگ ءِ چندے نظارگ و کنرے ما مچکدگ ءِ پشتا ہستیں، ہمے کنر ءِ نظارگ۔ اے درو مرچیگیں ویڈیو ندریں ناصر واسطہ۔ ناصر رحیم واسطہ ندریں ہر کجائیں اور دعائیں کہ مئے براتی گل و شاد بہ باتیں، جلد از جلد بیایات، وتی لوگ جاگہاں سر بہ با۔ ہرچ مئے براتی کہ مثالے چہ مارا دوریں، آنی واسطہ دعا بکنیں۔ اور باقی ملک شیں منی پیملو اور دگہ چی گوشاں، دپا منی گنی آئیگا، بلے شما وا بزانتے ہمے وشینی، یکے مارے رنگیں کلپر، انا منی دپا نیائیگا ایں۔ آلکو، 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 ملک آلکو ایں۔ اور گز یعنی انچو زیبداراں، اللہ میارے۔ اور اے جاگہ نام ما گوشگ بیال تو کہ چلک ایں، چلک۔ اور اے اکثر منی ٹکانہ ایں، ما ادا زیادہ وقت اگر منا رسی ٹیم پاس کنگا اور ما ہمدا کایاں۔ سے چار بچکیں نندیں، چائے گرادیں، ٹیم پاس کنیں۔ نعیم احمد ایں منا اور اے شمے شوقیں شوقیں پیملواں چلک سرا رستگاں۔ تو ادا آلکو ہم رودی، ما بیال تاں اور سنسیٹ، یعنی جو سنسیٹ کپی ادا، جو سنسیٹ یعنی جو روچ آخری یعنی نظارہ کہتے ہیں کہ مغرب ٹیما، بلے یک روچ یک نشانی یعنی ترا گوشگی کہ یعنی زندگی لازم یک روچے ایر رو، یعنی بلائیں روچ ایر رو، گڑا بزاں زندگی ہم ایر رو، صوبہ پدا درکے کہ پدا ہم چلو ہر چیزا یعنی اشان توکا یعنی انسان گا مردم بسوچی یک میسجے ہستیں۔ چا یعنی یک رژنائی ءَ گوں انسان ءِ زندگی وانچو ایر روتیں، فلسفہ ءَ پدا درکے۔ اے یک بلائیں میسجے۔ سنسیٹ شمارا پیش داشت، ایشی ءَ شاں سنسیٹ چلوک۔ بس منی ہمے یکیں دعائیں، بلوچ زبان زندگ بات، سلامت بات، سبز بات بلوچستان۔ اللہ ءِ میارے۔